رهيفة البنية، كلها صمود وقوة الشخصية، إيمان، علم وإصرار. فضيلة سعدان رمز المرأة الثورية. Jolie, jeune, fort caractère. Belle comme tout. Je sais pas qu'est-ce qu'on peut dire plus qu'exceptionnel. في جبهة التحرير لبت النداء وعاشت للوطن مسبلة وبذلت التضحية. Elles sont issues d'une famille révolutionnaire et d'une famille intellectuelle. Elle a fait cette année brillante au lycée Jeanne d'Arc à Clermont-Ferrand. Alors il y a eu une distribution de prix. On nous a réunis dans le collège où elle était dans le lycée. Et puis Fadela Saden, premier prix d'histoire, Fadela Saden. Et là, c'est noté sur un dépliant que j'ai perdu depuis qu'elle a été au collège. Elle a été admirée par beaucoup de gens. Il y avait des jeunes qui voulaient l'épouser. Donc jamais. Je suis mariée avec la politique, c'est tout. Et on l'appelait commissaire politique à l'époque. بصمة ولا بصمة في المدينة، في الشعب، في الجبل والمقاعد الدراسية. الاستعمار غشها، عذبها وخطط للنفية. مع هذا رجعت ومعاها شهادة البكالوريا، وفي الصفوف الأولى رفعت المشعل وهدات للوطن روحها الزكية. هذا هو لو بوطو اللي طاحت فيه حكمت فيه فضيلة سعدان أبيض وحمراء، وطاحت لهنا هي وسعيد أبوك. Mon rôle, c'est ici, à Constantine. C'était ce, je mourais sur les trottoirs de Constantine. Elle a été massacrée, elle avait tout le visage boursouflé. C'était des filles qui, si elles ont pris le maquis, c'était pour la bonne cause. فضيلة سعدان عنوان لأجيال وأجيال، قافلة ورا قافلة. فضيلة، مريم وأخريات سبلت أرواحها باش تحيا الجزائر حرة أبية. Et puis les filles كما تقول هي فاديين روحهم على هذا الوطن، أنايا فادية روحي عليهم. Et elle a bien travaillé pour l'Algérie finalement. Constantine, on parle d'elle, le nom du collège, de l'école Fadela Saden, la cité Fadela Saden. Elles étaient jeunes, elles étaient intelligentes, elles n'avaient besoin d'absolument rien. Mais c'est pour les autres qu'ils ont. C'est ça. C'est pour un idéal, c'est ce qu'elle a dit, Fadela, au tribunal. Quand on lui a dit, mais qu'est-ce qui vous a poussé à faire ça, quoi, enfin, à aller. Mais c'est pour un idéal. Je ne suis pas contre la France, mais je lutte pour un idéal, l'idéal de mon pays. فضيلة في الكدية، في الرصيف، قيقاية، رواق، حملاوي، بوعتورة وبن بوعلي، وشحال من شهيدة وجدوها في مقبرة جماعية. احكي يا تاريخ ودون بالدم الحمات لبطلات عاشت وماتت في سبيل الحرية. لم يتقبل الجزائريون عبر أنحاء الوطن العيش تحت نير الاستعمار. توالت الثورات، طالت قوائم الشهداء وطالت، وارتوت الجزائر من دماء أبنائها رجالا ونساء. ومع العمل الثوري تلازم الوعي السياسي التحرري، وانبعث شعاع النهضة الفكرية. أصحاب عقيدة وفكر ووعي وعلم من ربوع الجزائر تركزوا بمدينة قسنطينة من أجل تغذية مشروع إنساني حضاري بشتى الأبعاد. جمعية العلماء المسلمين الجزائريين، ورائدها الشيخ العلامة عبد الحميد بن باديس. من يذكر قسنطينة يلقبها حتما بمدينة العلم والعلماء، لموروثها ومخزونها الضارب جذوره في عمق تاريخ الجزائر المناهضة للبدع والشعوذة
والداعية إلى التفقه في العلوم والمعارف للانعتاق من ظلامية الجهل قبل قيد الاستدمار. كانت الرسالة إذن واضحة وضوح الشمس: لا بد من تغذية وعي الشعب وفكره حتى يواجه مصيره بنفسه ودون أي وصاية. رائد النهضة الوطنية يفارق الحياة سنة 1940، لكن سيرته تظل خالدة متداعية لها عبر السنوات اللاحقة أجيال متلاحقة. محمد الصالح سعدان، المدرس الورع في أعضاء جمعية العلماء المسلمين الجزائريين، عاش للوطنية والتوعية. توفي سنة 1940 ودفن في باتنا، مخلفا عائلة من أم وأطفال، الأرملة السيدة خديجة شطاب. رحلت العائلة إلى الجد من الأم إلى عين منيلة ومكثت لعامين. بعدها رحلت العائلة إلى الحروش بولاية سكيكدا العام 42، حيث استقرت بمنزل الخال علي شطاب الذي توفي وقبر بالحروش. فضيلة سعدان ولدت بقصر البخاري في 10 من أفريل 1938 بهذا البيت القائم بالقصر القديم أو المدينة القديمة. فضيلة سعدان تتلمذت في السلك الابتدائي بالحروش إلى أن تحصلت على شهادة الابتدائية في 1949. المدرسة كانت تلقب بالمجمع المدرسي، وها هي اليوم تحافظ على طابعها المعماري، وتحولت إلى ثانوية تحمل اسم الشهيد زيغوت يوسف، أحد أبطال هجومات الشمال القسنطيني. تلقت دراستها الابتدائية في هذا المكان، هذه المجمع المدرسي، كان يسمى المجمع المدرسي أو جروب سكولير، الآن يحمل اسم الشهيد زيغوت يوسف. فكانت نشطة وأكملت دراستها الابتدائية في هذا المكان، ثم تنقلت إلى قسنطينة لمواصلة دراستها المتوسطة ثم الثانوية في ثانوية الحرية حالياً. عائلة سعدان تستقر بقسنطينة وفضيلة عمره 11 عاماً، عائلة متدينة مثقفة وواعية بمصيرها المرتبط بمصير الوطن. الدكتور أحمد سعدان شخصية ناضلت لإعلاء صوت الجزائر، توفي العام 48 ودفن في بسكرة بعد نزيف داخلي وهو يجادل بالأدلة المستعمر حول القضية الجزائرية أمام نواب الاستعمار. فضيلة سعدان وأختها مريم التي ولدت في 1932 مغروسة فيهما إرادة التفوق. عزيزة سعدان الأخت الكبرى ولدت في 29 مارس من العام 1930 بوادي الماء بالأوراس. Nous sommes 5 dans la famille. J'ai perdu une sœur plus âgée que moi et un frère. Après Mariam, né après Mariam. Voilà, maintenant nous sommes restés les 3 sœurs, Mariam et Fadila ensuite. Après des études primaires et secondaires, les 2 filles, moi je me suis mariée et mes 2 sœurs ont préféré le combat pour que l'Algérie soit libre et digne. J'étais au courant, mais pas dans le détail, bien sûr, de leurs activités, parce qu'elles étaient toutes les 2 très discrètes et elles ne disaient absolument, ne parlaient pas de ça en famille. كان تحدي الفتاة الجزائرية تحدياً للا عدل والحجر والاستعمار،
وكان دورها رياديا يفوق جميع التصورات ضيقة الأبعاد. كانت بالفعل مدرسة في الحياة والنضال والكفاح. À partir de la seconde qu'elle a commencé à s'intéresser réellement au problème de l'Algérie, au terrorisme, on appelle ça terrorisme, ça, les Français. Ça, Et c'est là qu'elle a commencé à militer. Alors, elle perturbait un peu l'établissement parce qu'elle parlait à ses camarades de ça. Elle voulait les motiver. Et chaque fois, la surveillante générale, mademoiselle Scheffner à l'époque, une vieille fille, arrêtez Fadela Saaden, arrêtez de parler, arrêtez d'embêter vos camarades. دور المرشدة والمجندة واليقظة أدته فضيلة سعدان بانضباط ملهم من ثورة التحرير. قامت بتجنيد زميلاتها على شن إضراب عن الطعام، متحدية الإدارة الاستعمارية الممثلة آنذاك في المراقبة العامة الآنسة شيفنر. رفضت فضيلة وزميلاتها تناول لحم الخنزير. Et puis un jour, ils leur ont servi un repas. Elle était interne hier. Et dans le repas, il y avait du porc. Elle a dit à toutes ses camarades, algériennes bien sûr, ne mangez pas, il y a du porc dans le repas. بعد 3 أيام من الإضراب والتحدي والجوع تمكنا من الحصول على لحم حلال. كانت فضيلة تردد لزميلاتها إنها مسألة عقيدة عليهم احترامها. كانت فضيلة سعدان في غاية التفوق العلمي وكل الأساتذة يقدرونها لنتائجها المبهرة. Alors il y a eu une distribution de prix. On nous a réunis dans le collège où elle était dans le lycée. Et puis Fadela Saaden, premier prix d'histoire, Fadela Saaden. Et là c'est noté sur un dépliant que j'ai perdu depuis qu'elle a été au collège. في سن 16 انخرطت فضيلة سعدان في صفوف الثورة ومنذ اندلاعها، بل وكانت حلقة وصل واتصال هامة بين قياديي الثورة. كلفت على أني نمشي لتونس باش نجيب قطع الأسلحة اللي شريتها قبل بداية نوفمبر. لما وصلت إلى تونس نلتقي مع شخص ليبي اسمه عمر مالك أو مالك عمر. هذا كان عنده ليبي، كانت العائلة نتاعو التجأت إلى تونس من الاستعمار والاحتلال الإيطالي. كان عنده محل يبيع اسمه بالقرب من جامع الزيتونة، وكان هو نقطة الاتصال بين أو نقدر نقول يعني تقريبا يعني الدليل نتاع أي شخص من الحركة الوطنية، بما فيهم مصطفى بن بولعيد عليه رحمة الله وغيره، اللي راحوا إلى ليبيا مشيين على الأقدام ومصر غير ذلك. سلمني رسالة. الرسالة جاية من الوفد الخارجي من القاهرة. الرسالة مديتها على أساس اللي يجيبها المصطفى بن بولعيد ربي يرحمه شخصيا، لازم مصطفى بن بولعيد في الأوراس. طالب اسمه الجنيدي خليفة، أصله من واد سوف، وعلى أساس أنه عنده عمه قايد باش يوصل إلى خنقة سيدي ناجي. لكن الجنيدي خليفة عليه رحمة الله ما قدرش يزيد. اتصلوا به قالوا له ترجع، ما تقدرش. وليت أنا اللي لازمني نرجع نجيب الرسالة هذيك ونجي بها إلى قسنطين. مشيت إلى مكان قريب من الوادي الرمال، فيه بناء كما يسميوه في هذاك الوقت بناء عرب يعني بالقرمود اسمه، هي مطحنة يعني طاحونة، مولاها سراج مصطفى. عنده أخته اسمها فلة هذه كانت طالبة، فكلفها مشات معاي، مشينا في كما يسموه ترماي هذاك الوقت إلى مكان اسمه رصيف. وكان نهار ممطر في ديسمبر 54. نمشي أنا والسمو حتى نقات لي هاهي وتكات عليا بنت هكذا، تكات عليا قالت لي هاهي جايه، هاهي بنت جايه بشعر مضفور كذا الى اخره. لكن ما نقدرش نوصف الملامح نتاعها طبعا، نتيجه اولا كان المطر، ثانيا
الظروف الإنسان اللي كان في. لما وصلنا وصلت هي سلمت عليا ومشات، هي من هذه من هنا وهذه من هنا وانا اسمه، وسلمت لها. حين قالت لي مسعود قلت لها مسعود، مديت لها الرساله حطتها ومشيت. نفيسة قبل ما تزوج مفتي قالت لك الميور زاجون دو رانسينيومون في الريف كانوا اللي يسرحوا بالمعيز هي الله الرو مسكينه هاك تشوف حالتها حاله بالعصا هذاك نتاعها وتتا. قالت لك بصح هي اللي تخبر فينا في مثلا ماشيين تاع جنود الفرنسيين منين جايين منين رايحين، بيع عندها لا تكنيك نتاعها. لا تكنيك نتاعها كل كي يجوزوا قدامها يقولوا ريغاردي سيت امبيسيل سيت كورد سيت كريتين سيت حاقرينهم خلاص. فينالمون كيف يفيقوا انه سيتي لي ميور اجون دو رانسينيمون هما بعد لي ميور اجون تاع الاستعلامات. تما وين كشفوا انه الشعب كامل ككل نتاع الجزائر يخدم. كان خوتين دو سور لي ترودي في الحقيقه هما ثلاثه، واحده طلعت للجبل مع الجبل لايلان ديزون توكور مع زيزه مسيكه استشهدت، كانت عندها مستشفى الفول كيما مريم بوعدوره صاحبه مريم بوعدوره، وطلعت هي تاني من روانه سيسه مسيكه وقصفوها على كل حال نافيون الى امبوتي قتلها. وترودي قاعده تحكي لنا عليها، هذه قعدوا زوج خوات في المدينه، وهذوما لي ترودي كانوا بالتنسيق مع مريم وفضيله سعدان ومدام بوقادو، بالتنسيق تناهيا مع مريم وفضيله سعدان. تو لي ريزو فيدان تاع قسنطينه يتنسقوا كل مع بعضها. لي سولدا فرونسي قال لك جي بور دو سورير دان انفان جي دي فريسون et du regard de la femme voilée. Qu'est-ce qu'il y a derrière? هجومات الشمال القسنطيني في 20 أوت 1955 ومن المخططين لها الشهيد زيغوت يوسف فكت الحصار عن صفوف الثورة وألهبت فتيل العمليات الفدائية على يد مجموعة من الأبطال، منهم مسعود بوجري المعروف بمسعود القسنطيني الذي كان يرأس منطقة الخروب. البطل لقن العدو دروسا في التخطيط والهجوم وفي فك الحصار مع مجموعة كبيرة من المجاهدين والفدائيين. بوصبوع أحمد بن محمد عيسى بن شلوق كمال بن لالوي مصطفى بن سعد إبراهيم شلال السعيد بو خالفة إبراهيم قيطة محمد كغوش عبد الله شطبي حسين عبد الرحمن خزندار عبد الكريم بن خباب قايدي عبد الله المعروف بالسي عبد الله بوحسن قيقاية عاشور بالخرزي أحمد مع الإشادة بدور الدكتور لوباي في صفوف الثورة. الكوردوني الزافي ميم نفس المراكز. هذه مثلا المزرعة هذه نتاع أخسيكو اللي يافي ثاني المركز نتاع ترودي. لما فضيلة سعدان مثلا تروح تعمل دورها كمرشدة مثلا توعية نتاع الشابات والشباب في الثانويات، دونك الفيرما ثاني اللي مثلا حبوا يقبضوا عليهم الفدائيين ولا يهربوهم لتما في انتظار انه يجيو لايلا نجي تطلعهم ولا تبعت لهم لا كونفوكاسيون تاعهم باش يطلعوا. فهمت كيفاش؟ هذه ما ومن تما انه يطلعوا لو غافيتايمون حتى الفيرما. أنا قلت لك بالكفوف مثلا بالسلاح والأدوية والمعونة مادية وغذائية ولا لي باتوغاز ولا كذا. فضيلة سعدان المرابطة بين مدينة قسنطينة ومنطقة جبل الوحش لتأدية مثل هذه المهام تسجل للتاريخ ملحمة أخرى في العام 56. البطلة تطوعت في مقدمة الصفوف وفكت بالسلاح الحصار عن معقل الثوار بشهادة المجاهد حشاش العيد المدعو بابانا الذي كتب له العيش إلى الاستقلال. في 56 حوصر جماعة من المجاهدين في منطقة جبل الوحش بضواحي قسنطينة، مجموعة من المجاهدين من بينهم المجاهد حشاش العيد
أو الحاج العيد عليه رحمة الله، المشهور والمعروف والمدعو أثناء الثورة باسم بابانا. وتحقق الجميع أنه لا مفر، إما الخروج وفك الحصار وإما الموت، أو يلقى عليهم القبض أحياء. جاء بابانا يمشي هو اللي يخرج هو اللي، بما أنه هو المسؤول وهو أكبرهم سنا. فجات هي سبقته، قالت له لا يا بابانا أرجع. قال لها أبدا، كيف تخرج يعني امرأة هي؟ قالت له أبدا بابانا. قالت له كيف المرأة هذه يعني ما تقدرش تقوم أبدا، وأنا نفضل نستشهد أنا وأنتم تبقوا تخرجوا. وخرجت هي الأولى وقالت له أرجع يا بابانا. قالت له كلمة كان مازال بابانا الله يرحمه ويرددها، قالت له من هو اللي قال لك أنا امرأة يا بابانا أرجع. وخرجت وهي تطلق وفكت الحصار وخرجوا من الحصار. فهذه بقى بابانا حشاش العيد عليه رحمة الله. كان يقول فضيلة تساوي 1000، لها اهتمامات متعددة. أولا أنها طالبة شابة، لكنها في الحقيقة كما قلت كانت تمتاز على غيرها من المجاهدات ومن المناضلات والفدائيات. كانت تحسن إطلاق النار بمختلف أنواع الأسلحة الخفيفة، مسدس ورشاش وغير ذلك من الأسلحة المتاحة في ذلك الوقت. تعلمت في تنظيم المنظمة السرية. في ماي 1956 أمرت جبهة التحرير الطلبة الجزائريين بمغادرة مقاعد الدراسة والالتحاق بصفوف الثورة. فضيلة سعدان كانت المجندة والمنظمة، مضحية بالسداسي الثاني من البكالوريا. يلقى عليها القبض وتسجن بالكدية في 27 نوفمبر 56. Fadila a été arrêtée chez elle. Elle habitait avec sa maman et sa sœur, Amrim. Elle a été arrêtée parce que d'autres membres qui avaient été arrêtés avant elle. Elle a dû être remarquée parce que le groupe c'était 7 ou 8, c'était pas une seule personne. Elle a subi des tortures avant son deuxième bac. J'avais une photo d'elle, elle a été massacrée, elle avait tout le visage boursouflé. Et on nous a dit qu'elle a été à la cité améziane, également torturée. Et c'est mon père qui l'a libérée de là-bas, il était procureur de la République. Il a réussi à la libérer, mais on lui a dit à condition qu'elle parte de Constantine. قضت فضيلة سعدان أصعب أشهر وهي تحت طائلة التعذيب بحي أمزيان. فضيلة سعدان لم ترضخ رغم رهافة بنيتها الجسمانية. ظلت شخصية من حديد، وبقيت تروي بعد خروجها من السجن مشاهد الوحشية والحقد الاستعماري، ما زادها إصراراً على مواصلة الكفاح السياسي والعمل العسكري. إنها فتاة من طينة الزعماء وعمرها لا يتعدى 18 عاماً. La maman avait un droit de visite, et puis un jour, on est venu me dire que quelqu'un me demandait, c'était l'avocat qui était venu d'Alger. On s'est réunis à l'hôtel Sirta, on avait rendez-vous là-bas, et il m'a dit qu'il était venu pour défendre Fadila. Donc ça a été un avocat qui a été constitué par certainement le parti, enfin la FLN. Et depuis, on a eu des nouvelles par cet avocat, qui est reparti par la suite, bien sûr, il n'est pas à Constantine. Et il lui a même fait, il a pu lui faire entrer des livres en prison pour qu'elle continue, parce qu'elle avait son deuxième bac à présenter, la deuxième partie de son bac à présenter. بإصرار وعزم كبيرين واصلت فضيلة وهي بسجن الكدية التحصيل العلمي لاجتياز القسم الثاني من البكالوريا بثانوية جان دارك في كليرمون فيران العام 1957. Donc elle a envoyé chez un cousin
Abdelaziz Saaden Hadas, qui est mon cousin germain, et qui vivait depuis longtemps à Clermont-Ferrand. Elle l'a envoyé pour qu'elle poursuive ses études, pensant l'éloigner des griffes d'ici, des paras et des choses. Bon, c'est là où elle est allée, et elle était la seule Algérienne au lycée Clermont-Ferrand. Et tout de suite, elle a vraiment émergé du groupe, enfin de ce lycée, puisqu'elle était la plus forte de toutes les étudiantes qui étaient là. من جانبها كان لفيدرالية جبهة التحرير بفرنسا دور كبير ورائد في التنسيق والعمل مع فضيلة المبعدة عن أرض الوطن. لم ينقطع تجنيد فضيلة سعدان للجزائريين في فرنسا وتوعيتها لهم بمصير الثورة والقضية الوطنية. اتخذت من الشارع منبرا لها بجرأة وشجاعة لا نظير لهما. Voilà ce que nous a raconté notre cousin après l'indépendance, une fois l'indépendance. Il nous a dit, lui il ne savait pas, ce n'est qu'après qu'il a su que chez lui, c'était un ouvrier simple, quoi, c'était un routier, quoi. Elle avait des armes, elle a pu réussir des armes cachées sous son lit. Elle avait le week-end, elle était sur le trottoir, entourée d'Algériens, et à leur faire la morale, comment vos frères combattent et meurent, et vous ici vous vous comportez de cette façon, vous buvez, vous faites... alors que vos frères meurent dans le pays. Et enfin, elle a milité, de toute façon, elle n'a pas arrêté de militer. Et bien sûr, elle a eu des contacts là-bas aussi, oui, avec les contacts qu'elle avait déjà. فضيلة تواصل الكفاح خارج أرض الوطن، واختها مريم مع عائشة عطوش ويمين عنابي وأخريات يواصلن تجنيدهن للجزائريين في أوساط العمال والمثقفين منذ أن كن طالبات بمعهد التكوين في تخصص القابلات والممرضات. مريم في 1951 donc أصبحت ممرضة infirmière d'État 1951 comptez de 39 à 51 19 ans à plus 19 سنة أصبحت ممرضة وفعلا نداوت في مستشفى قسنطينة. هذه المعلومات اللي جابتهم لي فاطمه الزهراء بوجريو. مريم هي كانت في اوساط لي ترافايور العمال سواء في المستشفيات او البرة، وثاني في اوساط كانت هي في اوساط الاتحاد العام للعمال الجزائريين لو جي تي ان اللي تاسس 56. هذه تجندهم وتوعيهم وتحسسهم أنه يدخلوا في صف الثورة. هذه المهمة، ثم يلتحقوا ثاني هما يلتحقوا بالليلان. مريم سعدان كافحت سياسيا كمجندة ضد الاستعمار، وعملت ممرضة في معاقل جيش التحرير وفي مدينة قسنطينة وفي تهريب الأدوية، ليلقى عليها القبض في جانفي 58 وتسجن بالكدية. تعرضت مريم لأبشع صور التعذيب بحي أمزيان لمدة شهر، ويخلى سبيلها لعدم توفر الأدلة لدى السلطات الاستعمارية. الملاحقات البوليسية لم تنتهي. للمرة الثانية تحديدا في ماي 58 يلقى القبض على مريم سعدان من مستشفى قسنطينة رفقة 12 من المجاهدين. تعتقل بحمى بوزيان وتتعرض لأبشع تعذيب بأمر من السفاح بيجار. في الشهر نفسه والسنة نفسها أي ماي 58 تتلقى والدة مريم رسالة من ابنتها من أحد العسكريين الفرنسيين. Le 31/5/58, ma chère petite maman, je t'écris pour la deuxième fois pour te dire que j'étais très bien. Je te prie de bien vouloir remettre à la personne qui t'apportera ma lettre de quoi me changer.
En vous embrassant bien fort, je demande que vous priez pour moi, Myriam. J'espère que je ne tarderai pas de rentrer à la maison. لكن ما خفي كان أبشع. في 22 جوان 58 يتم الإعلان عن استشهاد مريم. تأويلات عديدة حامت حول كيفية استشهاد البطلة. Mon oncle il nous a dit qu'elle a été torturée. Elle était avec Tata. C'est elle aussi, elle dit, une jeune femme qui s'appelle Tata. Je ne connais même pas son nom de famille. Et on a eu une réunion ensemble à l'époque à l'université populaire. Il y avait Tata, il y avait Aziza, il y avait moi. Et Tata a parlé d'elle, de ce qu'elle faisait. Et c'est elle qui a dit que Myriam avait été torturée, déchiquetée par les chiens. Et il y avait des consignes في الجيش الفرنسي انه les ممرضات il fallait les tuer. Parce qu'il n'y avait rien à faire. Il fallait les bombarder, les tuer. Ce n'est qu'après l'Istiqlal qu'on a, en fait, qu'on a su qu'elle n'était plus, quoi. D'abord, on a dit qu'elle était morte sous la torture. Et c'est ce que j'ai déclaré, moi, les premiers temps, tout à fait, dans les choses, la torture. Ensuite, bien après, on a dit non, elle a été fusillée avec une dizaine de choses, d'autres moujahidines. Il y a 2 ans à peu près, l'ancien maire de Constantine, qui est le frère du Shahid Boujreyu, nous avait fait parvenir un courrier en disant qu'il fallait se retrouver du côté de Ain Abid, qu'un charnier a été découvert et qu'il y avait une quarantaine de cadavres, y compris celui d'une femme. Ils ont supposé que c'était Myriam. Parce que d'après les dates et tout ça, et le sieur de Boujreyu disait qu'il détenait une liste. Et qu'il y avait une femme, alors pour lui c'était مريم تضحي بنفسها لتحيا الجزائر. فضيلة ينزل عليها الخبر كالصاعقة، تعود إلى أرض الوطن وكلها إصرار على مواصلة العمل المسلح، بل وأقسمت أن تفدي روحها اقتداء بالذين سبقوها إلى الفداء. Par le biais du docteur Lebaille, qui était là, un médecin de longue date à Constantine, le docteur Lebaille, et qui a milité et aidé la révolution tenue par des soins, par tout un tas de personnes. Docteur Lebaille l'a averti. L'ayant su, tout d'un coup, on reçoit un télégramme. Je rentre par avion par Philippeville, Skikda. Elle est revenue pour militer, pour aller carrément dans le maquis. C'est là qu'elle a formé les derniers groupes de Moujahidines. Il y a eu un militant, Ben Sharif, cité des Mûriers. Ils ont intercepté des cassettes, au moment de l'arrêté probablement, où il y avait, que Fadila était... C'était encore la présence de Fadila était là. Et c'est pour ça qu'on l'a recherché. Et depuis alors, c'était la traque. ولتوفر السلطات الاستعمارية على أدلة قطعية على أن فضيلة سعدان هي المحافظة السياسية المخططة والمدبرة للتنظيم والعمل المسلح، بدأت قوات الاحتلال تداهم بيت أهلها ليلا نهارا. Une fois de bon matin, ils ont débarqué, les militaires. Chacune nous a cloîtrés dans une chambre, là où on se trouvait, puisque c'était le matin de bonne heure. Et celui qui venait frapper, on le faisait rentrer, et puis voilà, si bien qu'il y avait le boulanger à l'époque, le boulanger tournait, enfin, il y avait le laitier, il y avait son frère avait envoyé quelqu'un pour avoir des nouvelles, lui aussi. Il y avait une dizaine de personnes qui étaient
En plus de nous, là, qui étions chacune dans sa chambre, dans leur chambre, il y avait encore une dizaine de personnes massées dans la salle de bain, partout, quoi. Et puis, les volets fermés, et ils attendaient l'arrivée de Fadila. Parce que là, ils nous disaient, où elle est, je la veux. Et maman disait chaque fois, mais je ne sais pas où elle est, c'est vous qui m'apprenez qu'elle est là. حتى السيد بالهايس زوج السيدة عزيزة لم يسلم من الاعتقال والتعذيب. Il y a eu en tout de la famille une dizaine de personnes. Ça, c'est le seul qui nous reste là. Eh ben, قالت لي واش تحبي؟ حبيتي تخبطوا موتوا كل ما كانش هذاك. كانت فضيلة سعدان عبقرية في تنقلها وتنكرها، في التواصل بين مجموعات الفدائيين والتنسيق بينها، في إسكان الفدائيين ببيوت القسنطينيين، وكانت تقوم بعمليات عسكرية زعزعت بها قوات الاحتلال. se déguiser quoi, ساعة الحايك، ساعة الملاية، ساعة لي بلوند، ساعة لي alors que un jour on montait في تعرفوا قسنطينة في الطريق جديدة et on la voyait alors qu'il y avait des soldats partout, partout. On l'a vu avec un haïk, souliers à talons, tac, tac, on est resté pétrifiés avec maman, moi j'étais avec maman. C'était وسمادك قلت لها ما فضيلة وسمادك ومن بعد حبسنا هكذا on regardait une vitrine هكذا في الوحدة وهي لي باسي امشيو واش ديروا امشيو نوزا وسمادك سيرموني وراحت. Après on l'a vu elle est passée comme ça هذيك في صباح أحد أيام السداسي الثاني من العام 58 نزلت فضيلة سعدان مع رفيق السلاح عمار قيقايا من جبل الوحش في مهمة إلى مدينة قسنطينة. حينما سلكا طريقا بالقرب من حي البير الذي يقودهما إلى بيت عائلة زموشي وجدا قوات الحرس المتنقل تترقب أي تحرك. حينما همت فضيلة وعمار على الافتراق اكتشف أمرهما وأطلق عساكر الاحتلال النار عليهما. Lorsqu'elle est venue à la maison, elle avait un mlaya, voile noir. Le voile noir, c'est les constantinoises. Mlaya, نقولوا لها الملاية. جات قالت لي il y a des policiers ou là des bérets rouges qui sont entrés dans la villa de tes parents. Donne-moi tout de suite un autre voile. Et elle a jeté le voile noir, elle l'a laissé chez moi. Et moi j'avais un voile blanc, t'as les trousseaux de mariée, t'as Bekri, t'as voile blanc. Le haïk. Je lui ai donné, je m'en vais parce que le groupe m'attend. En face de Bel Air, il y a une descente. Et puis il y a des maisons isolées. Elle est partie en courant, donc je suis recherchée et on m'a repérée. Alors elle s'est mis le voile par-dessus, elle a mis la voilette et elle est descendue, j'ai pas beaucoup parlé avec elle. Elle est descendue, je l'ai regardée par la fenêtre, elle descendait en courant et elle a rattrapé Ammar Qaya sur qui on a tiré. أما فضيلة فأسرعت إلى أحد البيوت التي اعتادت على الاختباء به. شوف وين وصلوا جبهة التحرير الوطني. اعطت الأمر في المدن أنه البيبان يقعدوا محلولين ما يتقفلوش. صاحبة البيت عجوز ألبستها قندورة وطلتها بالدقيق الأبيض وطلبت من فضيلة أن تجلس وتفتل الكسكسي، لكن الوشاح الذي سقط عن فضيلة وهي تجري كان يفوح عطر الخزامة ما قاد كلاب الاستعمار إلى بيت العجوز. Et entre-temps, un docamigiri voilà armé avec des chiens. Et tout de suite, la bonne femme elle a eu l'idée de mettre de la poudre DDT devant la porte pour ne pas qu'il y ait de traces d'elle parce que les chiens la recherchaient. Ils sont arrivés devant la porte, les policiers ou là, les militaires ou là, je ne sais pas qui, enfin les agents d'ordre. Devant la porte, le chien s'est arrêté. Alors ils sont rentrés dans la maison.
Fadela baissant la tête faisait semblant de tamiser avec la farine. Ils ont parlé à la vieille femme, ils lui ont dit « Vous n'avez pas vu une jeune fille passer par là ?» « Non, j'ai rien vu. » Et Loula, c'est qui ça? C'est ma fille, elle est en train de m'aider. Elle avait la tête baissée, on la reconnaissait plus, elle avait de la farine même sur le visage. Mon rôle, c'est ici, à Constantine. C'était sûr, je mourais sur les trottoirs de Constantine. Et puis les filles, كما تقول هي فادين روحهم على هذا الوطن، أنايا فادية روحي عليهم. Voilà ce qu'elle disait exactement. Oui. Ah oui, elle était intransigeante. كانت المجاهدة البطلة فضيلة سعدان شغوفة بالاستشهاد، ويشاء القدر أن يكون 1960 عام الاستشهاد لمجموعة كبيرة من الفدائيين سقطوا في ميدان الشرف بقسنطينة. سليمان داودي المعروف بحملاوي، كروش عبد الحميد، قيقاية عمار، سلامي، نويوة فاطمة، حمروش مليكة، شحيمة، بلكرون محمد، سعيد رواق وآخرون. في ليلة 16 جوان 1960 على الساعة 11 بدأ حصار القوات الاستعمارية المدججة بشتى أنواع الأسلحة للبيت الواقع بحي رصيف غوفيو سابقا. صاحب البيت هو عمار عماري، والذي كان يسكنه هو محمد بوصبوعة. فضيلة سعدان، عمار قيقاية، سعيد رواق وملكة بن شيخ كانوا يختبئون بهذا البيت. بعد علمهم بالحصار تنقل أربعتهم عبر السطح إلى البيت المحاذي وصاحباه معموش وفنطازي حسين منذ 1948. عمي عمر معموش المدعو عمار هو الذي فتح لنا البيت. ما زال يتذكر جيدا الحدث وعمره لم يتعدى آنذاك 16 سنة. كنا راقدين حنا هنا، انا وزوج خوتي، واحد كبير عليا واحد قل عليا. سمعنا بصامي حسبته في المنام. من بعد هما الجيش الفرنساوي قبرنا هنا فتنا الباب. في هذيك انا نوضني خويا كي حركني هكذا، كي نضت هكا في هذيك لاقرنا. من بعد انا يكلاطي تكلمت سحيت بها، يعني نيكلا عدى عليا هكذا. هنا واش ما على بالناش حنا لا كان راه كاينين جماعه هنا ولا سمعنا الضرب حنا صوام ونينيوري، ما كناش على بالنا. حاشاك كانت عندنا كلبه هنا شيان دو شاس اسمها ريشه، كانت هنا هي نايا نوزا كما مع بابا ربي يرحمه. انا قلت لك جافي الصوميلو هي يعني منين جاو بعد قبل ما يبداو يطبطبوا في الباب، هي بعد ناض تنابح. من بعد كي نوضونا بقى الضرب هكا، هادو كيضربوا هادو كيضربوا. على الثلاثة كان الريسبونسابل الميليتير تاع الجيش الفرنساوي عيط في تيرو قال سيسي الفو جو فو دون 5 مينوت بور سورتير. من بعد كان واحد جارنا هنا هو اللي خرج حل لهم الباب وداوه، قاعد واحد الشاب والله ما على شحال في الحبس واسمه حسن بوحبيله داوه. من بعد كي خرجنا حنا قلت قعدنا هنا حتى 5 دي ماتان، ما حناش تعدي 3 تاع الصباح. هذيك ما الرصاص ما حبش، كساسوا لي كامونات ولا الفيزي ميطرايير. ضربوا من بعد قلت لك 3 كي خرجنا حنا حتى سويت كبير دون فوازين هنا تعيط هكذاك طاح عليها البلافون. هذا هو لو بوطو اللي حكمت فيه فضيلة سعدان ربي يرحمها، وطاحت لهنا هي وسعيد أبوك.
تاع جوستومون السعيد بواد وفضيلة سعدان. طونديس كو قيقايا وملكة بن الشيخ علي كانوا حيين. إذا ريمونتي في لو كابانيي وإذا يا لاكسي هذاك نتاع لو تبو هذاك هبطوا فيه. كوم يافي في الباب تاعو يا الكفوف هذوك تاع الحلفة طاحوا تما وحلوا التقالب ودخلوا عندنا في المغازا تاع بابا هذاك. ومن بعد راحوا جابوا مول الحانوت حل لهم الباب من هيه ودخلوا وحكموا محيين. من بعد حنا سمعنا ملي عمار قيقايا إلا يتي تورتوري أمور حتى توفى. واستشهدت فضيلة سعدان وهي تردد: لا لا لا. كيف سمح الله للأم أن ترى ابنتها ساعات معدودات قبل استشهادها؟ معجزة أخرى من معجزات ثورة التحرير. Et l'avant-veille de sa mort, Dieu a voulu que maman, passant par là, parce qu'elle est morte dans un quartier commercial, et il y a un jeune qui l'arrête, qui lui dit Amma, أو الرغودي يعيط عليك. الرغودي كيسي الرغودي سيتي قيقايا. ماما لا هيزيتي ومن بعد طلعت معاه في الدار هذيك اللي ماتت فيها في الدار. في الرصيف تلقى هذاك عمار قيقايا ايتو دانكو فوالا فضيلة كي سامن. الوغ لا واش جابك واش مديك كيك سيتيفي من هو اللي جابك لهنا وكيفاه واش مديك دو بيغ كال ايتي سويفي ولا كلكو شوز كيفاه حتى جيتي لهنا واش هو هذا واش مديك. قلت لها بنتيني يعني جست من هنا باغازا يعني واش مديك. جاو قالوا لي وفلان يعيط عليك راني طلعت سيتو قاعد يقول لها عمار قيقايا اني انا فضيله اللي قلت لها واش مديك بعثت لها باش جات طلعت نشوفها. والدة السيدة أنيسة زموشي أوكلت لها فضيلة سعدان يوما فقط قبل استشهادها مهمة تسليم طرد إلى المجاهد المسؤول المعروف بالسي العربي بحي رصيف غوفيو سابقا. Elle a pris ce paquet, elle est partie directement à l'adresse indiquée. كي وصلت تما كي قربت تلقى une foule nombreuse. Il y avait ça, quelque chose de grave, c'est sûr. Alors il y avait des gens, qu'est-ce qui se passe? قالوا لهم حكموا فضيلة وعمار. Elle a fait demi-tour parce que Khaftiyaten est mêlée à cette histoire. Elle est venue nous dire que Fadel avait été arrêté. Après le lendemain sur le journal, il y avait sa photo, celle de Kaya et un autre aussi. C'était des terroristes arrêtés, tués. Il y avait les trois photos et j'ai pas le journal. C'était à l'époque, c'est la dépêche de Constantine, Dark Nassar. ويشاء القدر أيضا أن تلد السيدة أنيسة زموشي بنتا بعد 3 أشهر من تاريخ استشهاد فضيلة سعدان لتسميها فضيلة أيضا تيمنا بروح الشهيدة البطلة. C'est quand sa photo est tombée entre mes mains, j'ai expliqué à mes enfants qui était Fadela. Il y avait une photo, taht. Et mes enfants étaient autour de moi, ils étaient jeunes. Et je leur ai dit, ça c'est Fadela Saaden. Ils ont ouvert un coffre où je mettais tous les papiers, les photos et tout. الناس كانوا في الاحتفاء بالاستقلال في ذلك الوقت نسمع يقولوا ها هو من هنا كذا فضيلة سعدان، وهناك من أطلق الاسم نتاع فضيلة سعدان في الأيام الأولى للاستقلال على ذلك الحي الذي هو يحمل اسمها الآن. وبقصر البخاري مسقط رأس الشهيدة فضيلة سعدان مشتلة أخرى من مشاتل ثورة التحرير عبر الوطن، تحمل اليوم هذه المتوسطة الواقعة بالمدينة القديمة اسم الشهيدة فضيلة سعدان. إذا كان للمرأة عطر نشتم العطر في النساء العالم ونشتم الوطنية وحب الوطن في المرأة الجزائرية. C'était pas ni le dénuement, ni l'envie de se montrer. Elles ont fait ça parce qu'elles avaient la foi.
Le courage, يعني هذاك vraiment, et l'abnégation et le chose, et l'amour de la patrie et la dignité des Algériens. Pour elles, elles ont fait le sacrifice suprême, toutes les deux, pour que les Algériens soient libres, dignes. فضيلة سعدان عليها رحمة الله، عندما أذكرها وأتذكر الخنساء. عندما تجول في الفناء الثانوية ما نشوفش الثانوية درك، عندما تجول كنقول لها هاي الشهيدة هنا قعدت هنا، يعني شفت واحدة الصورة شهيدة فضيلة قرات في ثانوية فضيلة صديقتي. نعرفوا عليها احنا فضيلة سعدان اللي كانت مجاهدة في وقت الثورة. كي نقولوا جينيرالمون فضيلة سعدان ديما عندها فضيلة سعدان واختها مريم سعدان، ديما يمشيو اون باراليل مع بعضهم. اللي نعرفوا عليها حنايا انها كانت في مجال الدراسه كانت متفوقه، كانت اكسلونت. تحصلت على شهاده البكالوريا هنا في الجزائر وفي الخارج ثاني. اللي تميزت بها كانت شجاعه جدا فضيله سعدان. فضيلة سعدان نموذج حي وأبدي للشجاعة والجمال الروحي والحنان والبساطة والصرامة. كنت فضيلة مصدرا للطاقة الفكرية والذكاء، ولوعة بالحرية والعلم والعدل. رفضت مدى عيشك أن تجري في الوحل، أردت ثورة في الأفكار وإيقاظ الضمائر من سبات التخلف والاستعمار. كافحت دون هوادة من أجل الجزائر، تاركة لنا كنزا لا يقدر بثمن، الكرامة. رحلت عنا يا فضيلة إلى جنة الخلد في كمال لا يمكنه أن يدوم، لكنك أبدية في ذاكرتنا وفي قلوبنا. سرت للتاريخ مرفوع الجبين وبها الحرمين